فهمت الناس ياما بتظني بابتسامة، ما فهمت الناس ياما بتظني بابتسامة. الوفا الغالي توفى والألم حقق مرامة، والألم حقق مرامة. قلت يا المجروح قلبي كل خاين له ندامة، قلت يا المجروح قلبي كل خاين له ندامة. قال لي يا ليت ربي حط للطيب علامة، حط للطيب علامة. قلت يا المجروح قلبي كل خاين له ندامة، قلت يا المجروح قلبي كل خاين له ندامة. قال لي يا ليت ربي حط للطيب علامة، حط للطيب علامة. ما فهمت الناس ياما بتظني بابتسامة. لا انا بحكي. عرف عن نفسك، اتكلم. انا اعرف ولا انت تتكلم؟ انت تتكلم خلاص. انا عمرو الحازمي. نعم. عندك عبد الله منجيلي. عندك مشاركة؟ محمد الرزاق. محمد فرحان. ياسر الجار فارس. ياسر ايش؟ ياسر كذا اسمك؟ ايوه يعني اعرف بفارس لي الشرف اعرف. ياسر محمد؟ ياسر محمد. لا لا عمار قول لهم يشوف. عمار الشريف. احمد الحازمي. ياسر فارس. ياسر فارس جاري اترجم لكم، ما يعرف عربي، ما يعرف عربي. وليد اليماني. فارس بيابش المهندس فارس بيابش. وليد اليماني. الناس ياما بتظني بابتسامة، الوفا الغالي توفى والألم حقق مرامة، والألم حقق مرامة. لا تلوموا اللي تغير انتهى وقت الملامة، لا تلوموا اللي تغير انتهى وقت الملامة. هي خفاياه تجلت وانحنت للغدر هامة، وانحنت للغدر هامة. لا تلوموا اللي تغير انتهى وقت الملامة، لا تلوموا اللي تغير انتهى وقت الملامة. هي خفاياه تجلت وانحنت للغدر هامة، وانحنت للغدر هامة. ما فهمت الناس ياما بتظني بابتسامة، ما فهمت الناس ياما بتظني بابتسامة. الوفا الغالي توفى والألم حقق مرامة، والألم حقق مرامة. ما فهمت الناس لكن فاهم إخلاصي ومقامه، ما فهمت الناس لكن فاهم إخلاصي ومقامه. بصحى بالأيام وأمشي وأسأل الله السلامة، وأسأل الله السلامة. ما فهمت الناس لكن فاهم إخلاصي ومقامه، ما فهمت الناس لكن فاهم إخلاصي ومقامه. بصحى بالأيام وأمشي واسأل الله السلامة، واسأل الله السلامة. ما فهمت الناس ياما بتظني بابتسامة، ما فهمت الناس ياما بتظني بابتسامة. الوفا الغالي توفى والألم حقق مرامة، والألم حقق مرامة.